نعم سادتي المشاهدين، من أراد أن يعرف العشق الحسيني ومن أراد أن يعرف الحب والولاء لأهل البيت عليه السلام، ما عليكم إلا أن تستمعون قصيرا أو قليلا لهذا الطفل الصغير. السلام عليكم حبيبي، أنت خادم الإمام الحسين اللي عرفته وهنا تشتغل بخدمة الإمام الحسين عليه السلام، بس بالبداية أحب أسألك يعني شنو اسمك؟ حسين. اسمك حسين، سموك حسين أهلك أكيد على الإمام الحسين عليه السلام. حسين، أنا سمعت أنه أنت حافظ قصائد للإمام الحسين والإمام علي عليه السلام، بس أريدك تقرأ لي اللي حافظ حبيبي. تفضل حبيبي. صلى على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. حسين منكتب اسمع للورقة دوم، وتجي يمي انامل مدري منيا، وتجر من القلم جرة زعل حال، وتفصل بين حرف الحاء والسين، وتقل ارجوك خلك منصب وياك بنكتب عدل مذبوح الحسين. صلى على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. قارنتك علي ويا اللي يحكمون، ولقيتك يا علي مفرط بالاحكام، شنو تحكم الدنيا وعرشك بساط، وشنو بجامع مقر القائد العام، وشنو عود اليتيم يكف لك الباب، اليتيم يروح يسكن دار الايتام، كان ما عاد هولاك اطلق الباب، كون بصدره قنبر صاحب اقسام، كل شي يصير مدري فخخ البيت، تحت مغرك يجوز يعطلك الغام، على شعليك على شعليك لا بالشام جوعان، تشبح حزبك ونعلة ابو الشام، تقضي الليل تفطر وانت مسؤول، السياسة الزين كون المغرب ينام، كسر نوق واطلع موكب وياك، وانشر عالدرب رماية سهام، ناقة مظللة وتركبها ابو حسين، وعمار بن ياسر قاعدة قدام، واخذ مالك الاشتر قبلك يفوت، يقطع كل سير الشارع العام، بدولتك هم كنت تنجز مشاريع، وهم تاخذ مقابل بصمة بهام، في الذوق انبرج قد يا علم فوق، يلا تعينوا بالبيت قدام، عقيلك راد منك حتى تشويه، اخيك هالضمه الظهرك عزام، قبل ماكو دمج والدمج مولاي علي سده سياسي مهدي اصنام، شعجب ولدك علي ما طلعوا يفاد، تدزهم على البحر يقضوا لهم عام، دبر لهم عذر خلهم يصيفون بحجة مشوا دوره بنشر الاسلام، علي تنطر خبز تتلثم شبيك، كان ما كشرت وجهك للاعلان، كان ما صار بينا الصار مولاي ظل يا هل يجوا قالوا. صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد. مع الحسون واحدة بعد. كرار سيفك علي عادلة وبسم الله حيدر نطق والاسلام عادلة، يوم الشطر مرحبا عدل عادلة، من الله الولاية العلي والنبي نصبه تاج الولاية علي موش العمر، نصبه قرآن ناطق علي والهالسبب، نصبه الطه البتول المصطفى وعدل عادل، معهد للعشق حبك يا ابو السجاد، مو معهد دراسة فني تسمى، تتعنى على مودك تمشي الزوار، وتطلع بامتياز وتوصل القمة. عرفت شكت من زينب والعباس كافلها زينب راية العباس، والعباس كافلها كافلها يغير وينتخب حيدر، كافلها اخو زينب وابن حرام الحميد. يا هل تنشد علينا من سبانا، نذل الشام ودانا من سبانا، لون عباس حاضر من سبانا يطش رقاب منهم واهلي. بعد ذاك الضلع يا حسين ما طاب، انكسر ضلعي يا يمه ونبت البسمار ما طاب، شقلب يا جرح بين طاب ما طاب، وانت صدرك طعت خيل اعوجيه. صلى على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. حسدتوها عدل بالله لو باقين، جا حتى التراب شبتحتكم نار، وجا كل عود عدنا على الارض مشمور، يعجير على راسه وينقلب مقوار. حسبتوها عدل بالله لو باقين، جدوا الحسين يصيح اريد صار. الفول استنجرت من ثورة 20، بين طلوعكم كان اصعد الزنجار، بوجه كل شاب يطلع غير ظلف شعلان، وهم يرجع يتز مكتوب للثوار. بس اعلام ما يطلب بعد ليرات، 10 عبوات اريد من الرصاص. صلى على محمد وآل محمد. اللهم صل على مو شعل الورق، مو شعل الورق، مو شعل الورق. اكتب بحلق الحوت قصيدة وباخفت ينبلع مطلعها، قالوا تنبلع قلت لهم اتحدى على عناد ارد اشوفش لوني بلعها. انا الكاتب علي باول سطر ما خاف طلع منها يونس ما يطلعها. صل يا بالحسن لو صعب شو نسبيك، حازم لو سمح لو كلها جامعها. علي بنفي جفك ترقع سوق الثوب، علي تشيل الزلم بالقاع ترقعها. بتاريخك اشوفن خيل تردم خيل، وخبزه وشبيتين وروز قاطعها، وجل تاريخ غيرك سكتة يا مولاي بحيث الإبرة من تطيح تسمعها. انت مو بلال يصعد على البيت، النبي رادك علي الآذان ترفعها. شافك تحت من فطر الحيطان تصعد فوقها على القاع تطبعها. علي ما ترد كلك من ترد للبيت، كلك مال غيرك ما ترجعها. اكيد تبات كلك على العرام السورة عدب هابك يبات بحلق رضعها. صدق يا علي رأسه عقب مقلوب، يرى الوديان فوق الجبل موضعها. اول يا علي الواقف عدل يقراك، بس من قلب يقراك رابحها. ادري شلون لحق ينزع من العاص اللي يبك ما يلحق ايده يرفعها. على سيفك برق لحق نزحها، شلون احلف من طلع من بيتنا وزحها. رجعت الشبيس لا سيدي ما اقول ربك، لان ما صليت رجعها، لان كنت بصلاتك تسعد الرحمن اشتهى رغبة دعائك راضي يسمعها. ايش قد جفوف عندك لا تقل سنين، اقول لحبتك يا سيد قدحها. الكوفة يتام عندك وانت يا مولاي كنت بان واحد كلها تشبه. صلى على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. لبيك يا حسين، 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 لبيك يا حسين. خليني ابوسك. أنا جدا أشكرك. يا ناس التربية اللطيفة، وأنا أطلب من الله سبحانه وتعالى أنه يحفظ هذا الطفل ويحفظ أمه ويحفظ أبوه ويحفظ كل عائلته. حتى نكون بشكل أوضح مشاهدينا الكرام، هذا الطفل لا يزال يعني ما يقارب 10 أيام أو أكثر هو يخدم في هذا المكان في موكب سبط الرسول في هذه المحافظة. ويا ريت لو كل الناس يعلمون أولادهم، وإن شاء الله احنا كل أولادنا متعلمين هذه التربية، وكل الأحباء أهل البيت عليهم السلام يعلمون أولادهم هذا المنهج الصحيح، وهذا الطريق الصحيح، وهذا الحب الصحيح لأهل البيت عليهم السلام. فقط أنا أقول كلمة، ومن بعد الكلمة الانتقال إلى زميلي. أقول نحن محبي أهل البيت ونحن عشاق أهل البيت، هكذا نربي أولادنا.